اے کہ جلالان ءِ بابت ءَ و ہتورام ءِ۔ ما یک گپے ءَ گوں ترا تپاک آں کہ آ گپ ایش انت کہ ہتورام انچو کہ تو گوشت، ہتورام یک درباری منشی بیتا، بزاں خان کلات ءِ، میر احمد یار خان ءِ، ایشی ءِ زمانگ ءَ، ایشی ءِ پت ءِ زمانگ ءَ، منشی بیتا، کاتبے بیتا۔ و درباری مردم ایشی ءَ دروگ بستا۔ ایشی ءِ اولی کتاب بلوچستان کی تاریخ اردو زبان ءَ، ایشی ءَ نبشتہ 1907 ءَ۔ بزاں چہ مرچیگ ءَ بزاں 117 سال پیسر ایشی ءَ ہمے کتاب نبشتہ و ایشی توکا ہمے گپی جتا کہ ہوت ءِ مات عجوبہ ایں، ہمے ہبر کتگی۔ و ما ہما ٹیما ہوں و دگہ کتاب چارتگاں، ہما کتابانی ہوں حوالہ بیتا کہ ہتورام دروگ بندی بیتا۔ اے ہبر من دگہ کتابانی تہا ہم دیستا۔ بلے جلالان ءِ تو گپا ئے، جلالان ءِ شاعرے ہستے۔ جلالان یک شاعرے، انچو کہ بلوچانی بازیں چیز شعر ءِ دروشم ءَ مئے گورا موجود اَنت، نبشتہ ءُ تاریخی دروشم ءَ مئے گورا نیست اَنت۔ ہمے دابا ہمے شعر ہم جلالان ءِ یک کوہنیں دیرگیں یک شعرے ہستے کہ استا منا داؤد پوترواں جوانین، نامی جلال ہان و گوہر افشانین، ما سئے و چار براتیں دل و جانین۔ ما سئے و چار کنڈا ورے چہرے، نوکر بیتے ما بادشاہانی و ماجبے گپتاں سال و ماہانی۔ دیر نہ بیتگ و بیتگ یک جنگے، پر ہمے جنگا سوب کتگ میرا و لشکری پروشتگ برتگی دیرا۔ اے بلاہیں شعرے ہستے۔ نی ایشی ءِ پدا عجیبیں گپ ایش انت کہ بلوچانی گیشتریں یا مری بگٹی قبائل بہ باں، یا ہوت بہ باں، یا رند بہ باں، یا آسکانی بہ باں، اے گیشتریں مردمانی کرا ہمے شجرہ ءَ کہ ترا دست کپی مرچی، آ درو رواں ہمے جلالان ءَ سر باں۔ نی باریں کہ اے درستاں چہ ہما بنیادی دروگا چہ سان زرتاں، ما زانت نہ کناں۔ بلے درو ہمے گپ ات، داں جلالان ءَ گیشتر ہمے مردم رند، مری، بگٹی، او ہوت، او دگہ، اے دگہ گیشتر قبائل بلوچی طائفہ ہمدا رواں۔ او ہمدا ہور کناں وتارا جلالان ءَ گوں۔ او بیتکاں ادا بازیں گپے رد بہ بی، بازیں گپ سے بلوچ راجدپتر تاریخ ءِ سرا بلاہیں پٹ پول پکاریں۔ او نہ بیتا جوانی ءِ رنگی ءَ عذابا۔ ہمے کہ نبشتگاں مردماں وتی دل ءِ تبا نبشتگاں۔ نی اوگانستان ءِ توکا بلوچانی یا بلاہیں بہرے جہمنندے۔ اگاں اوگانی گوشاں گڑا پٹانی نہ گوشگاں، اوگان یا سرزمینی نامے۔ اوگانستان، بزاں ہمودا کہ اوگان نشتگاں ہمے خطہ ءَ، اودا بلوچ ہم جہمنندے، نمروز، ہلمند و دگہ کندہار۔ ادا بلوچ سک بازیں، بلکیں یک مردمے گوشگا کہ 28 ولایت و صوبہ انت توکا افغانستان ءَ، اوگانستان ءَ گا بلوچ جہمنندے ہستیں۔ نی چونکہ بلے تعدادی بلوچ نشتہ و وتی سرزمین ءَ نشتہ، نہ کہ اوگانانی گا، وتی ڈگار نی کہ بار بانگ بیتا مرچی۔ نی ادا بلوچ ءِ وجہ راجدپتر بلاہیں پٹ پولی پکار ایں۔ بلے بیتکاں ہمے جلالان من نزاناں دواں۔ اگاں جلالان ءَ اوگان کہ شاعر ءِ توکا گوشتگ ئے و یکے سرپد بئیگی کہ آ پٹانے، اناں اے رد سرپدی ئے۔ اوگانستان توکا بلوچ جہمنندیں جوانیں رنگی ءَ مزنیں تعدادی ءَ نشتہ و بلوچی زبان ءَ ہبر کننت و بلوچ انت و آہاں اوگانی بلوچ گوشاں۔ ہمودانی جہمننداں واجہ۔ تو سلامت باتے، اللہ میار۔ سلامت بات دیوان و دیوان ءِ منی واجہ، منی واجہ، واجہ خدا بخش بالاچ بلوچ، مئے کماش، وش و ڈڈ و درہ باتے، سلامت باتے واجہ۔ او واجہ، تو وشیں پسوے دا ہمے کہ اسلام ءَ چہ پیسر بلوچانی تہا نامداریں مردم یا مشہوریں کئے بیتا، گڑا ادا تو سیاہ سوار ءِ نام ءَ برابر گرگا ئے و بالکل راستیں کہ مسلمانی نئے رو اے شاہ، اے بادشاہ بی یزدگرد، یزدگرد بادشاہ بزاں ایشی دیم داں کہ تو برو عرباں، اے کمانڈر بھی، چیف آف آرمی اسٹاف بھی، اے پوج ادے۔ گڑا یزدگرد بادشاہ ایشی کہ راہ داں، اے رو عربانی گورا و اے حضرت عمر فاروق زمانگ ءِ گپ ایں۔ گڑا اشانی گوما مذاکرہ کنت و گپ کنت و مسلمان بی۔ بلے آ وھدی کہ کئے جب مسلمانی نہ ایں۔ نی ادا تو گوشت کنے کہ سیاہ سوار اسلام ءَ چہ پیسر بہادرے بیتا، اسلام ءَ چہ پیسر ہوں سانڈے بیتا، اسلام ءَ چہ پیسر پوج چیف آف آرمی اسٹاف بیتا۔ او اے واسطہ ہمشی کہ رندا رو مسلمان بی۔ او رندا یزدگرد بادشاہ ہمشی ایران سجیں پوجی رپک و راہاں گوشی کہ انچو پوج انت و چونیں سلاہ انت و چتو جنگ کننت، گڑا عربانی گوما گون بی، پدا ایران فتح بی۔ ایران عرب گراں۔ نی ایشی ءَ چہ پیسر ہم سیاہ سوار ءَ چہ ہم پیسر بلوچ بیتگاں۔ او ہما بلوچ، بچا تو کوروش ءِ ہما چیا روئے ادیرہ، ہمودا تو بچا نام نبشتہ آں میر آہوران۔ نی میر آہوران ہم کوروش ءِ لشکر ءِ کمانڈر بیتا، کماندار بیتا۔ آہوران مرچی مئے شمئے بلوچانی یک ہند و دمگے کہ ادا مئے شمئے بلوچ برات مردم درو نندوکاں، بلے آ وھدی یک مردمی نام بیتا کہ ہما کوروش ءِ بزاں لشکر ءِ سپاہ سالار بیتا۔ بزاں کوروش ءَ ہرچ جہانگیری و چیے کتا، گڑا اودا انچو کہ واجہ ہدابخش رئیسی بلوچ ءَ گو بلوچ گوناں۔ او اے نام پیسریگاں و بلاہیں نام، کسانیں نام ہم نیاں۔ بلوچ ءِ بلوچ کنوک نا، بلوچ ءِ بلوچ کنوک آئی ءِ یکے سرڈگار و سرزمین نے کہ ما ہو ہرچے کہ اے سرزمین ءَ نشتہ آ بلوچ ایں، آیاں بلوچ گوشاں۔ دوم، آئی ءِ دود ربیدگی کہ آئی ءَ بلوچ کن۔ بزاں آئی ءِ پچ و پوشاک، آئی ءِ قول و وعدہ، آئی ءِ سیر و مرگ و آئی ءِ دود ربیدگ۔ اے چیزاں تو یکے آئی ءِ سرزمین، ایشی ءَ بلوچ کنوکاں۔ دگہ بلوچ یک پیرکی نماسگاں نہ گوشاں۔ و ہرچی اگاں اے گمان کتا کہ بلوچ یک پیرکی نماسگاں، اے ہبر راستی نہ، ردیں، اے گپ صحت نے۔ او بلوچ، بلوچ راجے، بلوچ کٹمدان و ٹکے نہ، یک راجے، بزاں قومے کہ اے سرزمین ءِ سرا نشتگ، آئی دود ربیدگ اش انت، اے سرزمین ءِ نندوکاں گوشاں بلوچ۔ انچو کہ پیسرا گوشتگ مکران۔ نی ادا پٹ پول پکاریں، انچو کہ تو گوشگا ئے، ہنی ہوں پٹ پول بہ بی، راستی و تچکی گیشت کاں، بلی دیر گوستا۔ او پارسی نہ گوشاں کہ ماہیگا ہر وہدے چہ تاپا بگرے، ہما وہدی تازہ ایں۔ نی اگاں ما پیسرا اے کار نہ کتا، ہنی بکنی، ہمے دیوان ءِ توکا جوانیں، سرپدیں، سوہویں، وانندہیں مردم ہستاں۔ اے کارا مرچی ہم بنگیج بکناں، بے ہچ نہ باں۔ راستی و تچکی دستا کئے۔ سلامت باتے واجہ، باز منتوار، مہربانی۔ سلامت باتے واجہ۔ گپ اش کہ بلوچ ءِ گپ بئیگیں، ما نہ گوشیں کہ منی جند ہوں اے ہبر ءِ منوگر نہ کہ سرجمیں بلوچ جلالان ءِ نماسگاں۔ یا اے گپا ہوں ما مرچی بکنیں، بایدیں کہ بلوچ یک پیرکی ءِ نماسگاں نہ گوشاں، بزاں یک نسل و یک کٹمدانے نہ کہ مردم بگوشی بلوچ یک پیرکی ءِ نماسگاں، اناں اے زوراکی۔ بلوچ یک نسلے، یک کٹمدانے نہ، بلکہ یک راجے۔ و راج دگہ چیزے و کٹمدان و ٹک دگہ چیزاں۔ بیتکاں ہوت یک ٹکے، یک کٹمدانے، انچو رند یک کٹمدانے ٹکے۔ و ہمے دابا آسکانی و بر و بلیدی و آدگہ راج و ٹک، بری، بگٹی، ہرچی کہ بلوچاں، آ درو بزاں طائفہ و قبیلہ ہاں، بلے دگہ دگہ پیرکانی نماسگاں، اشانی بلوچ کنوک بس منی نزا دو سئے چیزاں۔ دو سئے چیزاں کہ بلوچ کناں اشاں۔ بلوچ نسلی بنیادا بلوچے نئے واجہ۔ اگاں نہ چو بیتیں گڑا بلوچ زبان یکے بیتگا نا۔ انی انچو ما گندے جدگال بلوچ آں، انچو کہ ما بلوچیں۔ براہوئی بلوچ آں، انچو کہ ما بلوچیں۔ اور سرائیکی زبان ءَ گپ جنوک بلوچ آں، انچو کہ ما بلوچیں۔ حالانکہ بلوچ راج بلکہ سندھی و پشتو زبان ءَ ہم گپ جناں۔ و لہتے ہمے سرائیکی زبان ءَ گپ جناں۔ نی بلوچ، بلوچ ءَ بلوچ کنوک منی نزا دو سے چیزاں، بزاں یکے کہ تئی سرڈگار، اے سرڈگار زمانگاں کہ اے خطہ ءَ کہ بلوچ جہمنندیں، ایشی ءَ گوشتگے بلوچستان یا مکران زمانگاں۔ یا انچو کہ واجہ ہدابخش رئیسی ءَ گو، قدیمی دورا یونانیاں گدروشیا گوشتا، بابلیاں ماکا گوشتا، او قدیمی ایشی نام مکران ایں۔ اے انچو دگہ دگراں نام بستا، ہمے دابا بلوچ ءِ بابت ءَ جوانیں پٹ پول ہنگا پکار ایں و مردم بایدیں بکاں اے کار ءَ و نو الم ءَ مردم کہ شوہاز ءَ درکپی راستی آئی ءِ دست ءَ کئے۔ نی بلوچ ءِ اے بابت ءَ کہ تو گپا ئے واجہ، ایشی ءَ ہنگا بایدیں باز پٹ پول بہ بی۔ دیم ءَ توار بندوں۔